اوئے، جیڑھی رات بندہ ہے نا، جیڑھے ݙو تلے آئے ہن گݙی تلے، او تاں ہک ݙینہ پاسا پھس۔ ایندے کول جب تک ایندی زیارت نہ کروں نا، ساݙا دن نہیں گزردا۔ ماشاءاللہ۔ ویڈیو لائک کرو۔ نہ کو آکھ۔ ساݙی ویڈیو ݙٹھی کرو۔ ݙٹھی کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ میں ہوں محمد صفدر۔ اللہ کے کرم سے، فضل سے آپ بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ آج کا ولاگ کرتے ہیں سٹارٹ۔ صبح صبح the time ہے، موسم نا اتوں ماشاءاللہ ٻہوں پیارا تے اور بڑا حسین موسم بݨا کھڑے صبح صبح دا۔ اڄ تریجھی چوتھی جمار ہے نا، جیڑھی بارش ہے نا، چھوٹی چھوٹی، تھوڑی تھوڑی تاں کن کن آندی۔ اچھا بھائی، مزے دی ڳالھ ہے کہ قصبے نا کل وی بارش کائنا ہئی تے پرسوں وی بارش کائنا ہئی۔ ساݙے والی سائیڈ نا اے ݙیکھ گھنو 2-2 کلومیٹر بعد کسے ݙینہہ بارش تاں ہر علاقے دیہات وچ آندی رہ ڳئی۔ قصبہ شہر والے پاسے نا بارش نا کشا ہی کائنا ہئی۔ رات میں جیئں قصبے چوں آیا نا، سامان سمون چا کے تاں گھر آیا نا، گھر بارش کافی زیادہ ہئی۔ قصبے چ نا کن کن کݨی مݨی کائنی ہئی۔ میں ہݨ اتھائیں اے کیتے تے کافی کم نا کر کے اے ݙٹھے وے، اے پاݨی دا رستہ نا جیڑھا لاہا ہے نا، اے جیڑھا لاہا ہے نا، اے نا میں پاݨی دا ایں ڳالھوں ݙتی وے نا کہ موسم نا اتوں ہݨ ہی چھوٹی چھوٹی تھولی تھولی نا کن میں آندی پئی ہے۔ میں کہ کیوں نہ پاݨی دا لاہا ݙتی ونڄوں، اساں تاں ویندے پئے اپݨا کم تے صبح صبح، تے او نہ آوے بارش آوے تے اے سائیڈ بھریج ونڄے۔ اے سائیڈ نا کافی نا اے جھکی ہے، تھولی جھکی ہے تے ایندی مرمت کرݨی ہے۔ تے رعایت دی نا وجہ دی کرن توں کول ماشاءاللہ ساول تھیندی پئی آ، تے نا ساول جتھاں تھی ونڄے نا ماشاءاللہ ٻہوں ہی برکت ہوندی ہے اوں گھر وچ۔ لیکن ماشاءاللہ اے ساول تھیندی پئی، حالی اساں ساول سوول کوں پٹا کائنی۔ انشاءاللہ اللہ پاروں خیر ایویں ݙو چار ݙینہاں تک ایندی نا دریشی مریشی کرا کے جیڑھی موٹر ہے نا، او ہی کڄ ݙتی تے۔ تے مزے دی ڳالھ اے ݙساں، جیڑھے میں کل دروازے چا آیا میں نا، او دروازے نا لیٹرین کنوں نا کافی تھولے چھوٹے تھی ڳئے تے ول تلوں اتے چینے تے او ہی چھوٹے تھی ڳئے۔ او دروازے لݙے نے، دروازے ڈال کے تے واپسی آرے تے پڄے نے۔ انہاں کوں آہدن کہ ساکوں نا دوبارہ بݨا ݙیو، ساکوں اے ڈیزائن نا تہاݙا پسند نہیں آیا۔ میں پہلے ہی انہاں کوں آکھے، میں کہ چاچو جی میکوں تساں فون کر کے ݙسیسو کہ ایویں ڈیزائن بݨیندے، لیکن میں کہ میکوں اے ڈیزائن پسند نہیں آیا۔ تے اگر ساݙے چینل تے نویں آئے تاں ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو تے گھنٹی والا بٹن دبا ݙیو۔ میں انہاں کوں آکھیا اے ڈیزائن ساکوں پسند نہیں آندا پیا، تے ہݨ ساکوں ٻیا ڈیزائن بݨا۔ انہاں آکھیا تساں ایویں کرائے، واپسی نا انہاں کوں لݙی آوائے، اتھوں لݙینے تے میں ڄول کے ہݨے ڄلدا ہیں۔ بائیک جیڑھی ہے نا میری سامݨے نا ٻاہر کھڑی ہے، تے میں اپݨے نویں گھر وچ ماشاءاللہ ایں ٹائم کھڑا تے ڄول کے ہݨ سامان لݙینے۔ اے کھڑن دروازے، انہاں کوں اندروں چیندے پئے۔ انہاں نے اے سائیڈ نا مکمل نا پلین رکھ ݙتے۔ میں کہ میکوں اے چیز اوں ویلے پسند نہیں ہے۔ جیلے گھر آیا نا، امی نے وی آکھیا، امی آکھیا اے دروازے صحیح کائنی، جیڑھے ہن، اے ہن 5 فٹ توں گھٹ۔ تے میں آکھیا میکوں 6 فٹ چاہیدا ہے۔ انہاں 5 فٹ گھٹ کیتا، انہاں آکھیا کوئی نہ، تھوڑا ݙینہہ اتوں ہوا لڳسی، لیکن اے چیز ساکوں پسند نہیں آندی۔ ساݙے واسطے نا اے رواج کائنی۔ تے میں ایکوں کیوں نہ، میں کہ انہاں کوں واپس ݙیوں، کیوں پیسے نہیں سے لائے۔ تے ہݨ انہاں کوں چاؤں تے لݙوں۔ ایکوں ماری اینوں تالا، کہ تہاکوں پتہ ہے اڄ کل حالات نا ٻہوں ہی زیادہ خراب ہن۔ کل وی تھوڑا ݙینہہ کوئی سامان ہے نا، کہیں ٻال نے چا گھدے۔ تالا ماروں جیڑھے کل تالے ڳئے۔ تالا کے مری تے چابی رکھیندے پئے ہیں ادھے۔ ایکوں وی تالا مار ݙتے سے۔ ہݨ ڄلدے پئے آہدے نا جب تک رہائش نہ کریسو نا، ایں گھر نا ہر پاسوں نا کٻاڑا کٻاڑا نظرسی ݙتے پئے۔ تے سامان جیڑھا سارا ہے نا، موٹر سائیکل دے بیک تے اے کیتے سے لݙ۔ تے ہݨ ڄلدے پئے تہاݙی دعا نال، خیر نال اتھوں تے ڄل کے سٹارٹ کرینے کک مرے۔ سامݨے نا وݙی گھڑی ہے پھسی، جیڑھی نا مریندی پئی ہے سواڳی۔ سواڳی ایں ڳالھوں مریندی پئی ہے بھئی دھان دی نا جیڑھا ڳلٹیاں ملٹیاں ہوندن او پھس ویندن۔ سواڳی مریندے پئے، گݙی پھس ڳئی تے ساݙا جیڑھا سامان ہے ٹوٹل اساں اے میں اپݨا سامان لݙ کے تے ہݨ ویندے پئے آرے تے، آرے تے ݙیہدے ہیں کیا چلدی ہے، بحث چلدی ہے یا کیا چلدی ہے۔ لیکن جیڑھے دروازے نا کافی زیادہ چھوٹے ہن، ساکوں اے چیز وی پسند نہیں ہے۔ میں کہ کیوں نہ تہاݙے اپݨے یوٹیوب فیملی ممبر نال اے چیز شیئر کرݨی چاہیدی ہے۔ تے ہݨ جڑے رہوائے تے ڄلدے ہیں، اپݨا کم ہی ݙکھینے ہیں تہاکوں تے نال نال ویڈیو دے مزے ݙکھینے ہیں۔ سامݨے نا اتنے سارے ٻال جیڑھے ہن نا، ݙاند کوں واؤ کریندے ودے تاں ݙکھینے۔ اچھا، واہ کریندے پئے وے ایکوں۔ ٹپاؤ، ٹپاؤ ایکوں۔ اے سارے بندے ایکوں رواں کرݨ کیتے آئے ودے دوست۔ تے آپ اتنے ٻہہ ڳئے تے او رواں کیا تھیسی؟ ہاں، ݙیکھو۔ ماشاءاللہ، ٻہوں پیارا وارا ݙٹھے وے، ماشاءاللہ، نسلی وارا۔ تے جوان نا سارے نا، ایکوں وہو کریندے پئن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ݙٹھے وے نا۔ نال آپ ہی جھوٹے کھاندے ودن تے اے کریندے ودن۔ کیا حال ہے؟ ٹھیک۔ آرے والا آیا کیا نہیں؟ اساں نا ایکوں لہا کے نا اتھاں ہی رکھیندے پئے۔ ایݙوں ہوا بھریندی پئی، ایݙوں نا صبح صبح نا پنچر لڳدے پئے۔ اے ݙکھ گھن ویندے پنچراں والا۔ سعد مانا کیا کریندا ٻیٹھیں؟ ہوا بھرویندا پئے؟ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کتھاں لڳا پئے اڄ کل؟ ٹھیک ہے۔ پہلے نا اساں نا اے چیز لہا گھنوں تے اوں توں بعد۔ جیڑھا لالے کوں صبح صبح ݙکھ لڳے نا پنچر دا، اے ایویں سمجھ ݙکھ نہیں، اندھے دے روڳ ہن۔ جی میں اے رکھی وے نا، ٹھیک ہے۔ او آون تاں مزید انہاں کوں آکھ ݙیوے ول میں آساں سہی۔ ٹھیک ہے۔ اے دروازہ ایں ٹائم تاں سئیں اساں آ ڳئے چھوٹے بھرا کول، ایندے کول جب تک ایندی زیارت نہ کروں نا، ساݙا دل نہیں گزردا۔ ماشاءاللہ، فنی سنی ساݙے نال ہݨ شروع تھیندا پئے۔ جیڑھے دروازے نا صبح ایکوں ݙے ڳیا سے، دروازہ ݙے ڳیا ہمی نا تیکوں؟ ہاں۔ ݙے ڳیا سے تے ہݨ دوبارہ نا آہدے لالا جی دوبارہ نویں تیار کرے، ہݨ کریندے پئے 6 فٹ دے تیار۔ تے ہݨ میں کہ ہݨ لنگھدا پیا ہمی، شام دا تھیندا پئے ٹائم۔ ہݨے کزن the phone ہے کزن دا، او آہدے جلدی پہنچ۔ اپݨے علاقے تھوڑا جیہا مسئلہ بݨ ڳئے تے اتھے ڄلدے ہوں، تہاکوں ݙکھینے۔ کافی مغرب the time he تھیندا پئے۔ ول اجازت ہے ساکوں ہݨ؟ فون آ ڳئے، ٹھیک ہے سائیں، مہربانی۔ اوکے والا ہے۔ انہاں کوں آکھ ساݙی ویڈیو لائک کرو۔ انہاں کوں آکھ۔ ساݙی ویڈیو ݙٹھی کرو۔ ݙٹھی کرو۔ ݙٹھی کرو۔ توں آکھ ساݙی ویڈیو کوں زیادہ بندیاں تک شیئر کرو۔ ہاں۔ میں تہاکوں کیویں لڳدا پیاں، انہاں کوں آکھ۔ میں کیویں لڳدا؟ تے تساں ماشاءاللہ، تساں ویڈیو کوں شیئر ہی کریسو تے لائک he کریسو، انشاءاللہ ہک ݙینہہ نا ایکوں نال گھندے پئے آپ۔ حالے تیاری کرویندے ودے۔ تے ہݨ ڄلدے پئے اساں اڳاں، جیڑھا کزن the phone ہے نا، تہاکوں رستے تے ݙسے۔ جیڑھا نا کزن دا جیڑھا فون ہے، کزن آہدے اپݨے علاقے دے نال نا ٹرالی الٹ ڳئی تے جلدی آہدے بندے نا ݙو تلے آ ڳئے تے کافی نقصان تھی ڳئے۔ تے توں پہنچدا سی، بندے اساں کڈھ گھدن، توں پہنچ۔ تے اساں اتھائیں پہنچدے پئے، تہاکوں لائیو ݙکھینے اگر اندھارا نہ سی آندا۔ پتہ کیا وجہ بݨے تے گݙی دی جیڑھی ٹرالی ہے نا، اے وی الٹ ڳئی ہے، تے اوں توں بعد اے ٹرالی ہے نا، کافی۔ ایں سائیڈ توں گݙی آندی پئی تے لالے ہوݨی آہدے پئن بھئی ایویں آئی ہے تے ڄل کے انہاں کوں پچھدے ہیں کوئی نقصان سے یا کیا نہیں تھیا۔ گݙی نا اتھے حالی تک نا سلپ تھیندی کھڑی ہے، کافی اندھار جیڑھی گݙی ہے نا اتھاں کرے تے او آہدے میکوں لنگھݨ ݙے، او آہدے میں ہݨ نہیں لنگھݨ ݙیندا، میکوں نا ٹرالی فل کروا ݙے۔ ہاں جی لالا، کیا وجہ؟ ساکوں کرائی نہ کھواؤ تے انہاں کوں کھواؤ جنہاں دی گݙی ہے۔ تے خیر نال اوکوں ݙیندے پئن لالے ہوݨی رستہ، تے پچھوں ٹرالی ٻئی بلکہ موٹر سائیکل۔ ایݙوں نا خیر نال لالے ہوݨی ایکوں رستہ ݙے ݙتے نے بھرا کوں، تے کافی اندھیرا تھیندا پئے۔ جیڑھی اے گݙی ہے نا، توں ڄل کے ݙیہدے ہیں بھئی ایں گݙی نال نا کیا مسئلہ بݨے جیندی وجہ توں نا اے گݙی تلے آ ڳئی اتھاں، ݙیہدے پئے وے۔ ہاں، اے سپلنڈر سݙیندے وے، کیا سݙیندے وے لالا ایکوں؟ سپلنڈر ترٹ ڳئے تے ایندی وجہ توں نا اے ٹرالی تلے آ ڳئی، کوئی نقصان تاں کائے نہیں تھیا نا؟ ہاں، ݙو بندیاں کوں سٹاں لڳ ڳئن، چوکیاں باقی بچا تھی ڳیا نا۔ چلو ماشاءاللہ سائیں آہدن ݙو بندیاں کوں سٹاں لڳ ڳئن جیڑھے اتے ٻیٹھے ہن، ایویں۔ چلو اللہ تعالیٰ نے ایہا رحمت کیتی ہے، لیکن ݙو بندے جیڑھے اتے ٻیٹھے ہن کوئی سٹاں لڳ ڳئن۔ تے باقی سارا بچ بچا تھی ڳئے، جیڑھے ݙو بندے اتے ہن نا، انہاں دا تھوڑا بہت جیڑھی سٹ لڳی ہے نا، اتھے گݙی دا جیڑھا سپلنڈر ترٹے نا، اوندی وجہ توں نا اے ٹرالی الٹی ڳئی۔ میں پہلے سمجھے بھئی کوئی ایس کی ڈنڈ یا کوئی کش آئی ہے، لیکن کوئی نہ، اے ایندی وجہ توں ترٹی ڳئی ہے۔ چلو، اللہ تعالیٰ نے ایندے وچ خیر کیتی ہے کہ ݙو بندیاں کوں آہدن سٹاں لڳن، ول وی کوئی آہدن الحمدللہ بچا تھی ڳئے۔ ٹرالی رات مغرب کنوں پہلے الٹی ہئی نا، حالی وی او کجھ پئی ہے۔ جیڑھی رات ہے نا، انہاں فائنل کر کیتی ہے۔ کجھ میرے کول ویڈیو ہے، جیڑھی رات بندہ ہے نا، جیڑھے ݙو تلے آئے ہن گݙی تلے، او تاں ہک دی نا پاسا پھس ڳئے تے ول وی الحمدللہ اللہ تعالیٰ دا اے وی سے۔ تے لال ہݨ گݙی سݙی کھڑن، او بھری کھڑن، لیکن اے گݙی وی نا بھری کھڑی ہے فل۔ اے وی گݙی نہیں چڑھدی پئی، ساری رات نا کمت تے جیڑھا بندہ ہے نا، ہک ایں ٹائر تلے آ ڳیا ہئی۔ تے مزید ایں ٹائر تلے آئے نا، نہیں نکلا تلے۔ اوکوں پر کم از کم 40، 50 بندہ آئے جیڑھا کڈھݨے۔ ول وی الحمدللہ اللہ تعالیٰ دا شکر ادا کرنے کہ بندہ جیڑھا ہے نا، او خیر خیریت نال تلوں ݙو بندیاں نے کڈھ گھدے نے۔ کݙی نہ پچھاں بیک کریندے پن۔ دوبارہ میں کوشش کریندے پن، انشاءاللہ ہݨ ویندے کݙی۔ ڳئی ہݨ۔ ساݙی ہݨ تیری مشورہ ٹھیک ہے، اوکے آ ڳیا نا۔ کیویں ول اولی سائیڈ تے آ ڳئے، جتنا دور پہلے لوائی رکھے، وہی نہیں لوا ݙیندے۔ خیر نال ٹرالی نکل ڳئی، ماشاءاللہ، کل دے جوان نہیں تھیں کرن۔